тамошобинони азиз, мухлисон ва ҳаводорони барномаҳои ҷолиби телевизиони варзиш. Давоми 3 рӯз дар пойтахти Тоҷикистон, шаҳри Душанбе, мусобиқаи санъати муҳорибаҳои омехта миёни наврасон баргузор гардид ва мо имрӯз фурсат дорем ки бо ду шахсони расмии равияи варзишии мазкур, бо президенти Федератсияи санъати муҳорибаҳои омехтаи Тоҷикистон Даврон Ҷураев ва директори иҷроиявии Федератсияи байналмилалии муҳорибаҳои санъати омехта Дензен Уайт суҳбате анҷом дошта бошем. Хуб, Mr. Davron, Mr. Denzen White, very welcome to the... ҷаноби Вайт, шуморо хушомадед мегӯем ва ташаккури зиёд барои ҳамроҳ шуданатон ба мусоҳиба. Ман медонам ки ин сафари аввалини шумо ба пойтахти мо Душанбе аст. Чӣ қадар Душанбе ба шумо писанд омад ва мусобиқаи имрӯза умуман фаъолияти Федератсияи ММА-и Тоҷикистонро чӣ тавр баҳо медиҳед? Federation and the work they are making now. Well, this is my first visit to Dushanbe. خب اولا که سفری من به دوشنبه یکمین بار است. به من این شهر خیلی پسند آمد. من امکان دیدن آنقدر که میخواستم نداشتم، اما از آن چیزی که دیدم آن به یک جای واقعا پیشرفته مانند است و من در حقیقت به حیرت ماندم. شما میتوانید سطح تشکیل و تبلیغات مسابقه را ببینید که عادتاً آن را در مسابقه‌های سطح جوانان دیده نمی‌شود. عادتاً چهاره‌بینی‌های سطح چمپیونات اروپا یا جهان، گراند پری یا دیگر مسابقه‌های بین‌المللی چنین تشکیل و گذرانده می‌شوند. اما در سطح نورسان بار نخست می‌بینم که پخش زنده مسابقه، تجهیزات روشنایی دهی و مانیتورهای کلان برای مثال تشکیل کرده شده. این عامل‌ها ورزشگران را باز هم هوسمند می‌گرداند چون خود را در مسابقه‌های سطح جهانی احساس می‌کنند. یکی از همکاران ما در اینجا به داوران و شخصان رسمی مسابقه درس می‌گذارد. من فکر می‌کنم که سطح کار آنها نیز بلند بود. من یگان خطاگی کلان را از جانب داوران هم ندیدم. بله، تشکر زیاد. عموما سطح تشکیلی و اجرایش نیز خیلی بلند بود. جناب داوران، شما همچون رهبر فدراسیا مسابقه‌های نورسان را چگونه ارزیابی می‌کنید؟ پیش از همه من میخواهم با جناب دنزین برای پذیرفتن دعوت ما و به دوشنبه آمدن میnnتداری بیان کنم. خیلی خوش آمدید. من خیلی شدم که 3 روز ما توانستیم یک جشن خوردی رو پیشکش کنیم. پیش از همه ورزشگران، بعد به مهمانان، مربی، دسته فدراسیای ما و همه مهمانان درباره مسابقه فکر میکنم. ما کوشش میکنیم که تمام استانداردهای فدراسیای بین‌المللی مهاربه‌های آمیخته را رعایت کنیم. سال تا سال کوشش میکنیم که در آینده مقصدهای کلانتر را به میان گذاریم. کدام هدف‌ها حالا تجمعات برای خود گذاشته است؟ من فکر میکنم که هدف‌های اساسی برای تیم ما خیلی ابجکتیوی هستند، زیرا 2 سال اخیر ما در جدول مسابقه‌های جهانی زینه سوم را اشغال کردیم. در ابوظبی جای سوم بودیم و این سومین چمپیونات خواهد بود و امیدوارم و هدف ما تنها طلا و تنها جای اول است. ولی سال گذشته برای فدراسیای صنعت مهاربه‌های آمیخته خیلی پرمحصول بود و ورزشگران ما هنرنمایی خوب نشان دادند. Mixed Martial Arts Federation and Tajikistan athletes had very impressive performance in the World Cup. And how is the فدراسیای صنعت مهاربه‌های آمیخته تاجیکستان در سطح جهانی چی موقع دارد؟ International level, especially in the international federation. Well, right now Tajikistan is the number 1 country. فعلا تاجیکستان دسته رقمی 1 دنیا در سطح نورسان است. چنانه که جناب دوران قید کردند، دسته تاجیکستان در 2 چمپیونات جهان در سگانه بهترین جدول مسابقه را به انجام رسانیدند. باوری دارم که دسته باز هم رشد می کند و به موقعهای بلندتر می رسد. ما در مسابقه های بین المللی دسته های پرقوت مانند اوکراین را می بینیم. ایرلندیا برای مثال
also very اوکراین داومی 2-3 سال اخیر دسته رقمی یک دنیا است، اما اگر دسته تاجیکستان همین راه خود را دوام دهد حتما به زینه‌های بالاتر برآمده می‌تواند. Tajikistan is going to be there in force with a big team. But I think with such من an فکر effort, میکنم we که can با چنین shift سعی و all the کوشش ما things in میتوانیم the از همه general دسته ها standing. بگذریم. جناب دنزل، Mr. Denzel, درباره what about the همکاری با collaboration تجمع with the چگونه لایحه دارد که Tajikistan شما MMA یک جای با Federation? فدراسیون What مهربای are the, آمیخته تاجیکستان plans? عملی و انجام What are دادنی the است. future projects which you're going to conduct together and complete with the Tajikistan Mixed Martial Arts Federation? Well, we continue to work with Mr. Davron and the خب ما با جناب دوران و فدراسیون صنعتی محاربه‌های آمیخته تاجیکستان همکاری را در سمت رشد جوانان ادامه می‌دهیم و تمرکز ما بر رشد جوانان نگرانیده شده است، اما دایره صلاحیت از آن وسیع‌تر است که ما می‌خواهیم آسیا را انکشاف دهیم و ما امیدواریم که جناب دوران همچون نامزد به پرزیدنت این نهاد قطعه آسیا پیشنهاد خواهد شد. بنابراین این انتخابات شاید در ماه آینده برگزار شد و پس من فکر میکنم که با انتخاب شدن دوران جوریف به نظرم که بسیار چیزهای خوب روی داده میتوانند. ما میخواهیم نه تنها تاجیکستان توانا باشد، ما میخواهیم همه مملکت‌های آسیا خیلی پرقوت گردند و واقعا دسته‌های خیلی پرقوت مخصوصا در آسیای مرکزی وجود دارند، مثل قزاقستان، ازبکستان، قرقیزستان. some very strong countries in this area. Yeah. Mr. Davron, جناب you دوران، especially شما as the همچون head of رئیس the فدراسیون federation try to کوشش spread میکنید the که geography جغرافی of MMA در Tajikistan. تاجیکستان پهن شود. چند پیش شما در you دنقره یک mentioned مسابقه داشتید، now حال in باشد در Dushanbe, دوشنبه. uh, آینده نزدیک which کدام area you are منطقه going رو to باز cover فرا in the گرفتنی هستید؟ upcoming future? Of course, we are targeting البته ما در منطقه ها و شهرهای گوناگون مسابقه ها رو نقشه میکنیم. We are searching for the young and hungry athletes. زیرا ما ورزشگران جوان و تشنه غلبه ها رو میخواهیم که آنها توانند با بهترین ورزشگران جهان رقابت کنند. البته ما هدف داریم و ما نقشه داریم که این سال یک مسابقه در ولایت مختار کوهستان بدخشان دایر نماییم. But regarding our results and responsibility, I would like to mention that this year we are طوری also که as دنزن well وایت قید کرد، آسیا حالا یک many قطعه خیلی countries. قوی است و رقابت با And, دسته‌های بهترین خواهد بود. Our activities, as Mr. Denzai White mentioned, the Asia is very strong continent for now, and to compete with the best teams will be and to keep the و برای نگاه positions, داشتن one of the موقع‌های best بهترین positions in the world, در جهان it will دشوارتر be گشته harder ایستاده and است. harder because competition is getting more. And Mr. Davron, what about the achievements? As we know, جناب sure, دوران، در بابت organizational دستاوردها level of سطح tournaments are تشکیل very و برگزاری high. مسابقه‌های Our, شما خیلی juniors بلند است. show best توسط performance نتیجه in the خوب world در عرصه arena. بین‌المللی But نشان what about می‌دهند. the individual promotion by the Tajik MMAF? As we know, some of the let's say athletes by your federation now are performing and battling in the best arenas. in اما the تجمع best, برای یگان ورزشگر platforms مساعدت in the کرده world. است که به For example, سازمان‌های Khurshid پرقوت‌ترین جهانی راه He's یابند. athlete who خورشید came نظرов from misol. the Taj MMAF. Is it true? Look, one of the main reasons and main strategic goals of our federation ببینید که یکی از هدف‌های اساسی استراتژی فدراسیون ما این عمومی گردانیدن ورزش میباشد. از این رو جلب جوانان با ورزش و ترغیب طرز حیات سالم. دویمش این مسئله بخطری است و من میخواهم ذکر نمایم که امروز MMA این نوعی بخطرترین نمود ورزش است، طوری که امروز دیدید با ورزشگران تا 18 ساله به کلاه به سر به 8 کنجه برآمدن اجازه داده نمیشود. ما بخطری را در مد اول میگذاریم و طوری که تجربه نشان میدهد grows year by year, category by category, and he is becoming more confident and more prepared for the big events, big tournaments and championships. So, and I believe that the amateur road is very, very important in our days because we are talking about athletes' health, and it is the best and safety road to prepare athletes for professional career. So the athletes, and we have some statistic as well, the athletes who are
passed through this road, the road of amateur MMA. They are much more successful in the best leagues. They are achieving good results, and I believe maybe this 1-2 year we're gonna have the first UFC champion from هر ورزشگری IMF. که از مکتب MMA هواسکاران گذشته است، احتمالیت موفقیتش در عرصه بین المللی و سازمان‌های با نفوذ مانند UFC و بلاتور بیشتر است. خورشید نظرов دستپرور فدراسیای ما نیست. He played for amateur, but not with Tajmaf. It means that he doesn't have any contract with the Tajmaf, but he has very No, close but cooperation. we have good cooperation with him, and we are working on managing the professional fighters who came from amateur. Great. Mr. Darzan, few years ago, دو سال پیش وقتی ما با کریت براون مصاحبه داشتیم، همچون هدف استراتژی فدراسیای بین‌المللی مهربان آمیخته شامل کردن این رشته ورزش و برنامه بازی المپیک نامیده شده بود. در کدام سطح است این جریان؟ the program of the Olympic Games. In which stage you are now on processing of including this sport to the Olympic Games? Well, this is still a work in progress. این حال هم در حال کار کرده است. در سطح بین المللی تغییرات به عمل آمد. در داخل مقام اعتراف تا کنون بعضی تجدید ساختارها به عمل آمد. حالا همه روند اعتراف به ورزش اکورد که تشکیلات چتری بزرگی المپی می باشد گذشت و ورزش های غیر المپی آنها یک روند نوی درخواست را ایجاد می کنند که برای ما ناامید کننده است، زیرا ما علاقه 8 سال در این روند بودیم. حالا ما باید از نو با روند نو آغاز کنیم، اما واقعا روند نو بد نیست، زیرا ما کمی ناامید شدیم و آنقدر طول می کشید و آن طوری که قرارها حالا قبول می شدند آنقدر شفاف نبود. روند نو به نظر چنین می نماید که گویا آن شفافتر خواهد شد. مسئولیت بیشتر به نظر می رسد. این چنین فدراسیون های ملی نیز باید نشان دهند که اداره کنی آنها در سطح بلند است. بسیاری از فدراسیون اعتراف شده که شما باید در گذشته داشته باشید، آنها 40 نفر را اعتراف کردند که از جانب کمیته المپی و از جانب مقامات عالی ورزش در کشور اعتراف کرده شدند. حالا آنها این رقم را به 60 تا رسانیدند که این یک سطح خیلی بلند است. در روند نو شما می توانید از بالای قرار شکایت کنید اگر آن بر ضد شما باشد که قبلا روند شکایت وجود نداشت. یگانه قسمتی که به من تا حال در باره روند نو معقول نیست این است که عریضه ما تا حال می تواند از جانب دیگران ویتو گذاشته شود. دیگر رشته های ورزش های رسمی که از جانب کمیته بین المللی المپی اعتراف نشدند ضدیت بیان می کنند. این کمی به روند شامل کنی MMA و برنامه های بازی های المپی مانع می گردد. آیا ما پیشگویی کردن می توانیم که کی این ورزش با برنامه بازی های المپیک داخل کرده می شود؟ When most likely this federation and this sport will be included to the program of the Olympic Games? گفتن دشوار است و در اصل من حتی در این باره صحبت کردن را دوست نمی‌دارم، زیرا این یکی از چیزهایی است که دیگر ورزش‌های رسمی را به هراس می‌آورد که مدتی طولانی انتظار داخل شدن در برنامه المپی بودند که آنها سالها پیش هستند. ما انتظار می‌شیم و وقتی که کیک باکسینگ مدتی طولانی در این روند بود و وقتی که ما درباره المپیادا بودنمان گپ می‌زنیم، ما از همین چیز سبب می‌شود که آنها درباره ما خواتیر شوند و من نمی‌خواهم که آنها درباره ما نگران باشند. میخوام با آنها کار کنم. آن چیزی است که برای من مهم است اعترافی که قانونیت MMA میخواهد. آن به همه اعضایان ما در سراسر جهان 130 اعضای ما میدهد که آنها در مکان خود قانونی خواهند بود که آنها را حکومت یا وزارت کشور اعتراف میکنند. ورزش و احتمالاً آنها میتوانستند دستگیری مالیوی را جلب کنند تنها با آنکه آنها پس از این اعتراف کرده می شوند. همین طور و این چنین برای ما این خوب است. At the moment we rely on people's goodwill, you know, to follow the IMF way. You know, we're like the lion but without the teeth. You know, having the recognition will give us the teeth to enforce the regulations. People will have to do what we want them to do. At the moment they're happy to work with us and they're doing it voluntarily, but you know, it will give us that legitimacy and give us the teeth
to enforce our rules and our regulations. Up to now is ҷаноби very даврон оё limited. шумо ягон умур Mr. доред Davron, ҳангоме ки do you have any федератсия таъсис ёфт statistics, чанд нафар ба how мма many ҷалб шуда people буданд were ва ҳоло involved in чанд нафар MMA иштирок доранд when чанд the варзишгар federation дар was варзиши created, мма and машқ how many мекунанд people now are involved, how many athletes are working out in the MMA sport? Interesting question. саволи ҷолиб. Ман фикр мекунам ки вақте ман дар ёд дорам рақамҳои сифр вуҷуд доштанд. Ҳоло рақамҳои охирини чемпионати мо дар байни ҷавонон беш аз 700 аст. Ин кӯдаконе аз 10 то 17 сола мебошанд ва ба наздикӣ дар моҳи август мо чемпионати ҷумҳуриявӣ байни наврасону калонсолон мегузаронем ва ман боварӣ дорам ки шумораашон аз 400 зиёд хоҳад буд. умуман шояд беш аз 1000 варзишгари фаъоле ҳастанд ки ҳамеша дар чемпионати мо ширкат мекунанд. аммо ман мехоҳам зикр намоям ки дар бисёр толорҳои варзишӣ имрӯз онҳо бояд ширкат кунанд ва ман фикр мекунам ки имрӯз ширкат кардан дар чемпионати ҷумҳуриявӣ ё шаҳрии мо як дастовард аст ки онҳо дар толорҳои варзишии худ набардҳои интихобӣ мегузаронанд. шумораашон бениҳоят зиёд аст ва today to participate in our republican or city championship they are making some boats some дар толор танҳо беҳтаринҳоро ба мусобиқаҳои шаҳрӣ ва умуми ҷумҳуриявӣ сафарбар менамоянд. of athletes who are involved in MMA. Of course, they are In order to get to the next stage. Yes, there are thousands and thousands, but I don't know exactly the number. But anyway, it's рақамҳои good хуб. statistics, саволе good ки ман numbers. муддати тӯлонӣ фикр Well, мекардам, the зеро ман question медонам ки which шумо I've been варзишгаронеро ки thinking ҷойҳои for a ифтихорӣ long ишғол time. мекунанд аз ҷиҳати As I молиявӣ know, ҳавасманд you мегардонед. encourage даромади a молиявии lot федератсия кадомҳоянд? financially the фикру athletes мулоҳизаҳо танҳо who маъмул taking the кардани places мма ва who are таблиғот private. аст. варзишгарон ба дараҷаи are the баланд расондан аст ё федератсия низ Financial ягон даромад incomes дорад? for federation. What are the feedback? Uh, Only popularization of MMA and promoting the athletes to the high levels, or the federation also have any incomes? I would like to divide this answer into two parts. Okay. First is every personality have its own goals. Maybe dreams. ман мехоҳам ки ҷавобро ба ду especially қисм тақсим me, кунам. хуб, аввал ҳар як шахсият ҳадафҳои худро when дорад. I- шояд орзуҳо дошта бошад ва махсусан ман вақте ки ман парафшонии парчами when I кишвари see моро the мебинам rising flag ё суруди миллиро of мешунавам, ҳис мекунам ки ин шояд country беҳтарин or, лаҳзаҳои ҳаёти ман бошанд ва ман кӯшиш listening мекунам ки онро the дар ёд national гирам. anthem. ин муҳимтар аст бароям. This is the most maybe vulnerable and албатта ҳар best федератсияи moments муваффақ in my он life, бояд and I сарчашмаҳои try даромад to дошта бошад. memorize он бояд and save it. стратегияи дуруст дошта бошад. имрӯз бе маблағ this мо is, коре карда наметавонем. the- танҳо бо хоҳиш кор my пеш income, намеравад. бинобар ин мо имрӯз personal баъзе income. сарпарастҳо дорем. As for мо баъзе federation, шарикон of дорем course, ва мусобиқаҳои every солона дорем. successful мо бо federation, шарикони худ кор it мекунем should have ва мо онҳоро нишон sources медиҳем. of income. No, it should have a proper strategy. Uh-huh. So, of course, today without funds, we cannot do anything. Sure. Only desire or wish. мо ба doesn't, қадри кофӣ самаранок ҳастем. мо play. итминон дорем ки мо Doesn't work. устувор ҳастем ва мусобиқаҳои мо in ба this ин regard, монанданд, зеро онҳо today ба we have шарикони мо some нишон медиҳанд ва sponsorships, бачаҳои нави we мо, have some бачаҳое ки partners, ба мо имконият and, медиҳанд ки year маҳсулоти to year, худро ба tournament воситаи to мо tournament, таблиғ кунанд. we мо бо have, васоити ахбори омма бисёр we are зич кор working мекунем. with our фаъолияти partners, баланди and тарғиботӣ we are дорем. дар 3 сол showing them федератсияро that we мустақилона are, пеш мебарем. стратегияи efficient қатъӣ enough. дорем. We are confident, we are stable, and our tournaments like this, as we just provided, they are showing to our partners and the new, the guys who are watching on us, the opportunities to sell their products themselves in these fields, and we are very active in media Or as well. advertise a brand. Yes, and we are мо онро trying to дар рӯи build the коғаз қабул independent кардем federation. ва ҳар як In this узви maybe 2 федератсия years, нақши we худро have, медонад ва рисолаташро strict иҷро менамояд. strategy. We accepted it on the paper, and every member of federation knows his role, his KPI, his target, Yes. and we are following. ҷаноби Very good. дензин бисёр Mr. мухлис President, дорад мма дар тоҷикистон what is the- ҳамчунин. чорабинии let's say, навбатии калони big федератсияи upcoming байналмилалии event санъати by муҳорибаи IMMAF. омехта кадом хоҳад For буд? example, we have followers in our country who are watching the events. What is the next big event by IMMAF?
The next big event is happening. چارابینی نوبتی کلان واقعا هفته آینده برگزار می شود. چمپیونات قطعه افریقا در نامیبیا است. بنابراین هفته آینده آغاز می شود. مخلصان زیاد دارد. بسیار کشورها اشتراک می کنند. MMA در افریقا معروفیت پیدا می کند و من فکر می کنم که UFC به این قطعه توجه هم دارد. زیرا آنها 3 یا 4 قهرمان سازمان از افریقا دارند. بنابراین من فکر می کنم که این واقعا بسیار آدمان را هوسمند کرده است که در آنجا به ورزش مشغول شوند. بنابراین به نظر من این یک چارابینی بزرگ خواهد بود و آنگاه البته واقعی بزرگی که ما پس از آن واقعا به آن توجه داریم. چمپیونات جهانی جوانان در ماه آگوست در ابوظبی می شود. So that starts on the 5th to the 10th of August, and I think it's going to be our biggest youth tournament ever. من اطمینان دارم که ما یک جای میتوانیم به همه هدفهای داشته‌مان برسیم. تشکر زیاد برای همراه شدن در این مصاحبه. خیلی جالب، خیلی اطلاعاتی بود، مخصوصا برای من فهمیدن بسیار چیزهای نو درباره ساحت، درباره نقشه‌های در پیش ایستاد. و حالا من فکر میکنم که این مصاحبه را به اتمام رسانیم. اما من باوری دارم این مصاحبه نوبتی بود، نه نهایی. تماشاچیان عزیز، در همینجا برنامه ما با انجام میرسد. خاطررسان میشوم که ما مصاحبه داشتیم با پرزیدنت فدراسیون محوریه‌های آمیخته تاجیکستان دوران جورایف و دیرکتور اجرایی فدراسیون بین‌المللی صنعت محوریه‌های آمیخته دنزین وایت. سربلند خانه آباد باشید تا برنامه‌های دیگر.